الانيما خبرين دالوت ايوان هاوس تي الشيباز ٹریڈ یونینز اسکارپ ڈیو ویل ڈویژن نوشر و فیروز یہ کارنر میٹنگ یونین جے سرپرست تے اعلی ارشد رمضان ایوان جی صدارت میں تھی گزری جے میں صدر خادم حسین ڈیتو چیئرمین علی نواز برٹ ڈپٹی جنرل سیکرٹری سید قمر الدین شاہ بین شرکت کئی ان موقع تے اگوان گالائندے چیو تے 17 نومبر بروز خمیس تے مرکزی جلسو ضلع نوشر و فیروز یہ کامیابی لائے ود کا ود شرکت کرن لائے رابطہ ودائن جو وچن کیو ویو مزید خبرن ائی تفصیلات لائے وزٹ کیو اساجی ویب سائٹ www.awaminewshd.com ائی دسندا رہو عوامی نیوز HD.